نذیر، برو کمرہ ءَ بچار، بٹوا ایریں، بٹوا ءَ زیر بیار، مرچی تئی پگار ءِ روچے نا، ترا ما پگار ءَ دیں۔ اے دوائی ما لکھتگ اَنت، ایشی ءَ وتی پت ءَ وارین، بلے باز روچ ایشی ءَ فائدہ نہ بیت۔ دانکہ تئی پت ءِ آپریشن نہ بیت، ہچ فائدہ ئے نہ بیت۔ سمجھتے منی ہبر؟ ڈاکٹر صاحب، منی پت اگاں آپریشن ءَ چہ وش بیت، گڑا آپریشن ئے بکن۔ تئی پت ءِ آپریشن ءَ کم سے کم 70، 80 ہزار روپیہ لگی۔ تو اے پیسے بندوبست بکن، باندا من تئی پت ءِ آپریشن کنائیناں۔ گندے منی کرا زر بیتینے، من تئی پت ءِ علاج وت کنائینتگ ءَ، بلے منی حال ءَ تو سہی ئے۔ شر ترا دگہ گپے گوشاں، تو پرچا وتی سیٹھ ءِ کرا زر بدل نہ زیرئے؟ سیٹھ ءَ اوں گوشتہ، بلے آئی ءَ زر نہ دات۔ من گوشی نوکی ترا ماہے بیت تو کار ءَ اتکگ ئے، من ترا انچو زر دات نہ کناں۔ تو وتا پریشان مکن، اللہ مالکے، بیماری اللہ ءَ آورتا و اللہ ئی بارتے۔ تو یک برے پدا برو وتی سیٹھ ءَ بگوش، بلکہ اللہ ءَ دلا دا۔ نذیر، من زاناں ترا زر ءِ ضرورت پہ پت ءِ علاج ءَ، بلے تو پریشان مہ بو، من ترا زر دیاں۔ بدے منا اے پرس ءَ۔ دلشاد، من زاناں اے شریں کارے نہ انت، بلے تو وت زان ئے من چنچو مجبور آں۔ تو بگوش، کئے وتی پت ءَ پرے حال ءَ دیست کن، چو کہ منی حال انت؟ آئی ءِ گناہ ہمیش انت کہ آ یک گریبے، آئی ءَ پہ وتی علاج ءِ واستا 70، 80 ہزار کلدار در نیت۔ کوئی چار روچی زندگی ءَ یک انسانے، انسانے کہ درد ءَ مہ وارت، گڑا چے کنیں چشیں مردماں؟ راست گوشے نذیر، من تیاراں، تو ہرچ وڑ گوشے، من تئی ہمراہاں۔ سیٹھ، اے وا بوت۔ دگہ؟ نا، بس ہمیش انت۔ ہاں وزیر، اے تئی خرچہ پانی ہاں۔ ہلو، پولیس۔ وتی لوگا نہ بوتگے۔ تو شتگے سبزی ءِ گرگا۔ تو اودا چہ ادا اتکگے، تو ادا چارتا کہ سیٹھ عمر ءِ جون کپتا۔ تو انچو گوشگا ئے نا؟ سیٹھ ءِ یک چکے دبئی ءَ انت، تو آئی ءَ را حال داتا؟ اناں صاحب، من گوں نوکی فون کناں، آئی ءَ حال دیاں۔ شر انت، اگاں مارا تئی ضرورت بو، گڑا من ترا تانے ءَ لوٹائیناں۔ شر صاحب، من ہر وقت حاضر آں۔